پنجاب یونیورسٹی پہنچے کھڑے ہیں، اتھاں آرڈر ݙیندے پئے ہیں ناشتے دا، کیونکہ اساں ناشتہ کونی کر کے نکلے، سویر سویر نکل آئے سے۔ اتھاں ہݨ ناشتہ کریندے ہیں۔ اتھاں ہوندے کہ سیلف سروس ہوندی ہے، کوئی وی چیز اگر تساں گھنݨی ہے اتھاں ڈھابے تے پہنچو، ہاں، ول اپݨا گھن کے آؤ۔ تساں روٹی گھنو۔ اے ݙیکھ گھنو، روٹی سامݨے گھنݨی ہے اوندے چاچے کنے۔ میݙے ذمے پا ݙتا نے کہ توں ونڄ کے روٹی گھن آ۔ السلام علیکم، کیا حال حوال ہے جی؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ امید ہے سارے دوست خیر خیریت نال ہوسو، انجوائے کریندے پئے ہوسو۔ پنجاب یونیورسٹی پہنچے ہیں۔ اتھاں اساں ناشتہ کرݨے، سامݨے ڈاکٹر کاشف ملک سفیان۔ تے بعد ناشتہ کرݨ واسطے ہم ریڈی ہیں۔ ہݨ بکھ لڳی ودی ہے۔ ایݙو انجوائے کریندے کھڑن نوجوان، گیم شیم کھیݙدے پئن۔ 11، 12 the time تھیندا پئے، دھپ بڑی اچھی نکلی کھڑی ہے، موسم مزے دا، سارے انجوائے کریندے پئن۔ ول اساں ہݨ ویندے ہیں تے ذرا ناشتہ کر کے بعد ول ملدے ہیں۔ پنجاب یونیورسٹی دا ماحول چیک کرو تساں۔ پنجاب یونیورسٹی پہنچے کھڑے ہیں، اتھاں آرڈر ݙیندے پئے ہیں ناشتے دا، کیونکہ اساں ناشتہ کونی کر کے نکلے، سویر سویر نکل آئے سے۔ اتھاں ہݨ ناشتہ کریندے ہیں۔ ہاں، میݙے سامݨے روٹیاں چھوڑ ݙیو۔ اتھاں سسٹم اے ہوندے کہ سیلف سروس ہوندی ہے، کوئی وی چیز اگر تساں گھنݨی ہے اتھاں ڈھابے تے پہنچو، ہاں، ول اپݨا گھن کے آؤ۔ تساں روٹی گھنو۔ اے ݙیکھ گھنو، روٹی سامݨے گھنݨی ہے اوندے چاچے کنے۔ میݙے ذمے پا ݙتا نے کہ توں ونڄ کے روٹی گھن آ۔ ملک سفیان ایݙو ودے، سالن گھندا ودے، ڈاکٹر اتھاں بل کرویندا کھڑے۔ اے تاں بڑا مزہ آندا ناشتہ کرݨ پی سی ڈھابے چاچے دے۔ اتھوں چاچے کنے روٹیاں گھندے ہیں۔ یار استاد، روٹیاں تے کر ݙے۔ دیکھی کتنی لکھی ہوئی ہیں؟ سات۔ سات کر ݙے۔ اے تندور ہے۔ ست روٹیاں توں گھندے پئے، اوں توں بعد روٹیاں کھانے ہیں سکون دے نال۔ ول لڳاں ویسوں۔ اے گھنو ماموں، میں تاں، میݙی ڈیوٹی ختم ہݨ۔ باقی سارے کم آپ کریسو۔ بس نہ، بند ہے، ایویں۔ ٻہہ، ٻہہ یار، ٻہہ۔ پی سی ڈھابے پہنچ کے ناشتہ کریندے ٻیٹھے ہیں۔ ماموں پرویز، مس یو، تیکوں ٻہوں مس کریندے ٻیٹھے ہیں۔ ݙیکھ گھنو۔ ماما، چاہ تاں اڄ پلواویں یار، دروازے۔ چاہ دے پیسے بھیج ݙیسی، پیسہ گھٹ ہے۔ آکھے سی، جہانزیب میݙا سوت ودے، او پلویسی۔ جہانزیب بھی تے بس، او وی میں اونکوں وی نال گھن ڳیا، ساکوں او ݙیکھ رہی۔ چلو، ناشتہ کریندے پئے ہیں۔ چاہ تاں پلوا یا کال کر جہانزیب، جیویں کرو، ساکوں چاہ پلواؤ۔ ساکوں چاہ چاہیدی ہے۔ ساکوں چاہ چاہیدی۔ بس ناشتہ کر گھنوں، ول گپ لیندے ہیں۔ اے ساکوں ماموں حماد جوائن کیتے رات دے ٹائم آ کے۔ ٹائم لیٹ تھی ڳئے کیونکہ اساں ٻاہر گھمدے رہے ہیں۔ تے ہݨ رات تھی ڳئی ہے، ویڈیو کوئی خاص بݨا نہ سڳے۔ اتھاں ہی بس ہݨ اختتام کریندے پئے ہیں۔ ٹھڈ کیویں ہے؟ سردی ہے؟ فل کورا پیا کھڑے۔ اڄ اے پیر تھلے ڄمیا کھڑے، موبائل ہی میں ٹھڈے برف۔ اے جیڑھا جوان اڄ واقعی ٻہوں، ٻہوں زیادہ سردی۔ میں کیا محسوس تھیندی پئی، پہلے آفس ٻیٹھا رہندے ہیں۔ اڄ تاں میکوں زیادہ لڳدی پئی ہے۔ تہاکوں؟ کل جیڑھی سردی، کل وی اے نہر چڑھو تے ایویں لڳدے دھی چودی پتے جیویں اساں جیندے نا اے سی دے تلے ٻیٹھے ہیں۔ جیویں کورا پیا کھڑا ہووے۔ معافی۔ تہاکوں کیویں کورا پیا کھڑے؟ بس او کمپنی دا اندازہ تھیندا پیا ہوسی۔ کمپنی چھٹی کھڑے، جوان ہتھوں ویندے، آہدے میکوں چاہ دے پیالے سٹو۔ ملدے ہیں۔ واقعی اڄ سردی اڄ محسوس تھیندی پئی ساکوں۔ پچھلے ہفتے ایں ٹائم گھمدے رہے، اتنا کوئی نہیں۔ اڄ بڑی مطلب اڄ ݙینہہ دا دھپ ہی ٻہوں اچھی ہے، ایں ٹائم ٹھڈ ٻہوں تھی ڳئی ہے۔ اڄ دی ویڈیو اتھے ہی بند کریندے پئے ہیں۔ اللہ حافظ۔